ہائے ہائے ہائے۔ مولا زبان تاثیر عطا فرماوے۔ ماشاءاللہ۔ اب آپ کے سامنے قاری القصید سردار مجاہد عباس مگسی، ہمارے خان گڑھ کے بہترین ذاکروں میں سے شمار ہوتے ہیں اور بہت بڑی محنت کی ہے، قصیدے خواں، مصائب خواں اور بہت اچھا پڑھنے والے ہیں سردار مجاہد عباس مگسی۔ یہ دو اعلان 13 شوال کے، سچل ملنگ کے پاس 13 شوال دربار علی میراں مجلس ادا ہوگی، جس میں سید بابا ضرغام عباس، سید الیاس رضا، نجم الحسن روہتک، آغا علی حسین، بابا محمد حسین شاہ، نوید عاشق قاضی، وسیم عباس مدثر جھامرا ملک کے نامور ذاکرین خطاب فرمائیں گے۔ یہ غریب آدمی ہے، دربار علی میراں کا جھاڑو بردار، یہ بہت وہاں صفائی کرتا ہے، مولا کے دربار کی خدمت کرتا ہے، چراغ جلاتا ہے، حقدار ہے۔ نذر مولا اس کی مدد فرمائے تاکہ مولا کا ذکر ہو سکے۔ اور 13 شوال فتح شاہ والا، اور 13 شوال وسندے والی اڈا، 13 شوال جو جھنگ موڑ لالا غلام حسین کے پاس مجلس ادا ہوتی، اب وہ عباس پورہ میرپور چوک کے آگے 13 شوال کو بہت بڑا جلسہ ہوگا آپ کے گھر کے ساتھ، جس میں سید مرتضیٰ عاشق، سید عمران حیدر کاظمی، سید فرخ عباس راولپنڈی، سید عامر عباس ربانی، سید بابا محمد حسین شاہ، سید ساجد عباس شاہ، ملک ساجد حسین پدرا، سردار مستان علی خان، عالم عباس بھٹی، تقی عباس خان، صابر حسین، علی صمد امراؤ۔ 13 شوال مکھن بیلہ، علامہ سید شہنشاہ حسین نقوی، علامہ عابد تصدق حسین، علامہ کرامت عباس، باسی محمد حسین شاہ، قاضی وسیم عباس، شوکت رضا ملک کے نامور ذاکرین خطاب فرمائیں گے۔ بآواز بلند تر صلوات۔ کافی مجمع ہے، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو۔ جتنا جتنا جناب دے ذہناں دے وچ آل محمد بلند ہن، اتنی بلند صلوات۔ اپݨے اپݨے گناہواں دی بخشش واسطے وی صلوات۔ اپݨے اپݨے مال اور رزق دے اضافے واسطے وی صلوات۔ اپݨے اپݨے بزرگاں دی بلندی درجات واسطے وی صلوات۔ جیویں ذکر سوہݨا ہے، جیویں ذکر والے سوہݨے ہن، پہلے بندے توں لا تے او آخری بندے تک سارے بلند تر صلوات۔ نعرۂ تکبیر، وحدہ لا شریک اللہ، سارے بولو نعرۂ تکبیر، وحدہ لا شریک اللہ، نعرۂ رسالت، صلی اللہ علیہ وآلہ وسلم، نعرۂ رسالت، صلی اللہ علیہ وآلہ وسلم، نعرۂ حیدری، یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ سارے حلالی موالی ہتھ اچے، حیدری، یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ دعا ہے کہ مالک اللہ تساں سارے عزادار سید و یوم تی اس ذکر پاک اچ ٹر آئے ہو، ٹر آیا قبول فرماوے۔ میرے بھائی ذاکر اظہر عباس دا مالک اے لنگر نیاز خرچ اخراجات اپݨے بارگاہ اچ قبول فرماوے۔ مالک تساں ساریاں دے نیک مقاصد پورے فرماوے۔ سادات دے ویہڑے وسدے رہن، سادات دے سائے تہاݙے تے ساݙے سراں تے تا قیامت قائم و دائم رہون۔ اجازت ہے نوکری شروع کراں؟ ہے بندگی کے دیس میں سب سے بڑا حسین۔ توجہ چاہساں، جیڑھے ٻول سڳدے ہو، زندگی دراز ہووے، چنڈ والے ذرا جگہ ہے۔ ہے بندگی کے دیس میں سب سے بڑا حسین، ہے بندگی کے دیس میں سب سے بڑا حسین، کرتا رہا خدا کے لیے کیا سے کیا حسین۔ انہاں ہتھاں دی خیر ہووے، سارے ٻولیسو۔ یا علی یا علی۔ ہے بندگی کے دیس میں سب سے بڑا حسین، کرتا رہا خدا کے لیے کیا سے کیا حسین، لبیک لوگ کہتے ہیں پروردگار کو، پروردگار کہتا ہے لبیک یا حسین۔ جیو بھائی جیو، سارے زندگی دراز ہووے۔ کوئی خطبہ نہیں، کوئی زیادہ لمبی چوڑی ڳل نہیں۔ میرا دل چاہندے میں ڈائریکٹ جناب کوں ہک ولایت علی دا قصیدہ سݨا ݙیواں۔ جیندے رہو۔ میرے قصیدے دا عنوان، میرے قصیدے دی پہلی لائن ہے، میرا پیر علی حق حق، میرا پیر علی حق۔ زندگی ہووے۔ بسم اللہ جان صاحب، دعا فرمیسو۔ اے میرا پیر علی حق حق، میرا پیر علی حق حق، میرا پیر علی۔ جیڑھے بندے تک آواز ونڄے، او بندہ ضرور ٻولے۔ زندگی دراز ہووے، انہاں ہتھاں دی خیر ہووے، بھئی جیڑھے داد واسطے اٹھن۔ میرا پیر علی حق حق، میرا پیر علی حق حق، میرا پیر علی حق حق، میرا پیر علی۔ سارے حیدری، مہربانی۔ میرا پیر علی حق حق، میرا پیر علی۔ اے میرا وطن ہے، کوئی ذاکری دعویٰ نہیں۔ اے سارے میرے بزرگ، میرے بھرا، میرے سامݨے تشریف فرما ہن۔ ادنیٰ جیہاں گداگر حسین بادشاہ دا، گداگری اس بادشاہ دی کرݨی ہے جیندی جتی اچ رزق موجود ہے۔ زندگی ہووے۔ میرے قصیدے دی پہلی سطر، میرا پیر علی حق حق، میرا پیر علی حق۔ میرے قصیدے دا عنوان ہے، الحق مع علی و علی مع الحق۔ حق علی دے نال، علی حق دے نال۔ ہݨ میں ݙیکھݨا چاہنا کیڑھا بندہ ہے، میں پہلی سطر پڑھاں تے او دعا نہ ݙیوے تے وت سائیاں توں ذاکری پنی وی نہیں۔ توجہ چاہساں۔ میرا پیر علی حق حق، میرا، ہاں۔ ہے حق علی دے نال نال، ہے حق۔ ݙیکھسو میرے پاسے، پچھلے میرے لالے، سچ وے، کجھ قصیدے ایسے ہن جیڑھے ݙیکھݨ نال تعلق رکھدن۔ چاچا محمد بخش، زندگی دراز ہووے۔ چاچا محمد خان، توجہ چاچا۔ حق علی دے نال نال۔ آ پڑھ لے، آ پڑھ لے اللہ دی کتاب، بسم اللہ توں والناس تک، میرا پیر علی۔ سارے ٻولو، یا علی۔ سر مہربانی، سر مہربانی، میرا پیر علی۔ نوکر، تساں میری حیثیت توں زیادہ اچھا نوکر ہاں۔ میری بساط توں ودھ کے میری حوصلہ افزائی کیتی۔ میرا دل چاہندے میں تھوڑی جہی محنت ودھاواں۔ پچھلے لالے، زندگی ہووے۔ شاباش۔ ہے حق علی دے نال نال، ہے حق۔ سر چوائے اللہ واسطے جاڳݨے بھئی، محنت ضائع نہ ہووے۔ اے فرنٹ والے لالے۔ حق علی دے نال نال۔ آ پڑھ لے، آ پڑھ لے اللہ دی کتاب، بسم اللہ توں والناس تک، میرا پیر علی۔ سارے ٻولو حیدری۔ یا علی، یا علی۔ سر مہربانی، ظفر مہربانی، مہربانی۔ سارے ٻولو۔ سر تہاݙی محبت کوں ݙیکھ کے سارے ٻولیسو۔ یا علی۔ ہݨ میں تھوڑی جہی محنت ودھاوݨا چاہنا۔ سارے بسم اللہ۔ یا علی۔ اچھا زندگی ہووے ہاں بھائی، میرا پیر علی۔ ہیندے اچ میں تھوڑی جہی محنت ودھاوݨا چاہنا۔ چاچا محمد بخش، زندگی ہووے۔ محنت پسند لوگ میرے سامݨے ٻیٹھے ہو۔ ہݨ میں محنت دی داد گھنساں، پچھلے لالے بزرگ سارے۔ یا علی۔ ہر ویلے جپاں میں علی، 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 ہر ویلے جپاں، ہر ویلے جپاں میں علی، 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 ہر ویلے جپاں، ہر ویلے جپاں، اے ڳل سرعام، علی مولا، علی مولا، حق دا امام ہے۔ حق، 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 میرا پیر علی حق۔ زندگی ہووے۔ سر مہربانی، سارے ٻولو، جیندے رہو۔ سر مہربانی، زندگی دراز ہووے۔ اچھا، سر مہربانی، میرا پیر۔ یا علی۔ سر جی، ݙساوݨا چاہنا۔ جی۔ اچھا، اچھا، چلو، ٹھیک ہے۔ اے جعفری صاحب دے حکم دی تعمیل کریندے ہوئے میں ݙو شعر نویں قصیدے دے، اس توں بعد ݙو ویݨ تے اپݨے بھائی کوں منبر ݙیساں۔ سارے بلند تر صلوات۔ اچھا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ واہ۔ بسم اللہ، کیا بات ہے، بسم اللہ۔ اجازت ہے میں جناب کوں قصیدہ سݨاواں؟ 13 رجب والی رات پاک علی دی پاک اماں اپݨے گھر اچ ٻیٹھی ہئی۔ اے تہاݙے حکم دی تعمیل کریندے ہوئے اللہ نے حکم ݙتے کہ جبریل، لڳا ونڄ، میݙے ولی دی اماں کوں آکھ جو اللہ پیا آہدے ہک واری ٹر پو میݙے کعبے والے پاسے۔ جناب جبریل علیہ السلام نے آ کے پاک علی دی پاک اماں کوں جیڑھا پیغام ݙتا ہے، میں او قصیدہ سݨاوݨا چاہنا۔ جناب جبریل علیہ السلام دی آواز پئی آندی اے، اٹھی میرے پیر علی دی ماں، رب پیا آہدے جلدی آ۔ سارے ٻولو۔ اینے ہتھ اچے، حیدری۔ اٹھی میرے پیر علی دی ماں، رب پیا آہدے جلدی آ۔ اٹھی میرے پیر علی دی ہر مہربانی بابا جی، تہاݙے ہتھاں دی خیر ہووے۔ نوکر ہاں، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ رب پیا آہدے جلدی آ، اٹھی میرے پیر۔ ݙیکھو میرے پاسے، میں فرض ثانی پڑھدا۔ رب پیا آہدے جلدی آ، گھر میرے دی عزت ودھا، رب پیا آہدے جلدی آ، گھر۔ زندگی دراز ہووے، سارے ٻولو۔ گھر میرے دی عزت ودھا، رب پیا۔ ہݨ میں او پہلا شعر پڑھ کے، چاچا محمد بخش محمد خان، او میں بندہ چیک کرݨا ہے جیڑھا فجر دا ٻیٹھا ہے تے سوچ کے ٻیٹھا کسے ذاکر نال نہیں ٻولݨا۔ قابو ہو کے ٻہوے بھئی۔ بی بی آہدی اے، پالنے والے، میں کیویں آواں؟ آواز قدرت پئی آندی اے، جبریل، جی مالک، میݙے ولی دی اماں کوں ݙس چا۔ تاں جبریل علیہ السلام دی آواز پئی آندی اے، بی بی گھبراوݨا نہیں، عزت نال میں گھن کے ویساں، وچ دیوار دے در بݨ ویساں۔ یا علی۔ اے نہیں ہتھ اچے، نعرۂ حیدری۔ زندگی ہووے، جبریل علیہ السلام دی آواز پئی آندی اے، عزت نال میں گھن کے ویساں، وچ دیوار دے در بݨ ویساں۔ عزت نال میں گھن کے ویساں۔ اچھا، وت جبریل کرسی کیا؟ اڄ ݙیساں دیوار گرا، رب پیا آہدے جلدی آ۔ زندگی ہووے۔ سر مہربانی، اڄ ݙیساں دیوار گرا، رب پیا آہدے جلدی آ۔ اڄ ݙیساں۔ جبریل آہدے، استاد دی اماں، صرف اتنا نہیں، بی بی آہدی اے، جبریل آکھݨا کیا چاہندے؟ تاں جبریل دی آواز پئی آندی اے، جے آکھیں تاں توڑ پچاواں یا اتھ کعبہ ٹور کے آواں۔ ارے مہربانی، مہربانی، زندگی ہووے۔ اڳلے پچھلے سارے، حیدری۔ زندگی ہووے۔ جے آکھیں تاں توڑ پچاواں یا اتھ کعبہ ٹور کے آواں۔ جے آکھیں تاں توڑ پچاواں یا اتھ کعبہ ٹور کے آواں۔ بت خانے نوں آݨ وسا، رب پیا آہدے جلدی آ۔ علی، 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 ہتھ اچے، حیدری۔ زندہ رہو۔ بی بی آہدی اے، پالنے والے، میں تہاݙے حکم دے نال ٹر تاں پئی ہاں، میکوں تاں ݙساؤ، میکوں اتھاں آوݨ دے بعد عزت کیا ملسی، توقیر کیا ملسی، صلہ کیا ملسی؟ آواز قدرت پئی آندی اے، میرے ولی دی اماں، یاد رکھیں، میں اللہ ہو کے پیا آہدا۔ حاجیاں دے سارا جھکویساں، ٻاہروں ست ست چکر لویساں۔ بس بھئی، عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی۔ آیا ادھر یہ نام اور آنکھ نم ہوئی۔ پانی کو کتنا پیار ہے اب بھی حسین سے۔ کلمہ زوار بچ ڳئے شاہ مشرقین دا، افسوس گھر اجڑ ڳئے جناب حسین۔ پڑھدا پیاں، ہول مچ ڳئی، لہہ زنجیر ڳئے، تے وچ شام دے آل عبا دے نوکراں ٻہوں مدت دے بعد سیدانیاں کوں ملے زخمی سر۔ دھیاں دے پردے واجب ہے کیتے۔ علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہن۔ بسم اللہ، بسم اللہ نوکر۔ اچھا نوکرا، نوکرا۔ ہول مچ ڳئی، مچ ڳئی، لہہ زنجیر ڳئے، تے وچ شام دے آل عبا دے ٻہوں مدت دے بعد سیدانیاں کوں ملے زخمی سر۔ ݙو ویݨ کرݨے، روسو اتنا جتنا علی دی دھی چاہسی۔ ٻہوں مدت دے بعد سیدانیاں کوں ملے زخمی سر۔ بسم اللہ۔ اچھا نوکر، نوکر والا، بسم اللہ، بسم اللہ۔ ٻہوں مدت دے بعد سیدانیاں کوں ملے زخمی سر۔ غربت ویکھݨی علی دیاں دھیاں دی۔ شاباش۔ آہدا پیا کلثوم نے چایا سر غازی دا، آ کے چم کے وال بھرا دے۔ علی دی دھی رو کے پئی آہدی اے تائیں سر چایا ہے، توں جو آہدا ہاویں میکوں سمجھیا کر۔ اولاد صدقے نوکرا، اچھا نوکر، اچھا نوکرا، ہول مچ ڳئی، لہہ زنجیر ڳئے، تے وچ شام دے آل عبا دے ٻہوں مدت دے بعد سیدانیاں کوں ملے زخمی سر۔ رووݨ آلیو، زمانے دا دستور ہے، کوئی بھاویں جیݙا وݙا قیدی ہووے، جݙاں قیداں چھٹݨ دے ݙینہہ آون، دوست احباب رشتے دار کوئی کپڑے گھن ویندے، کوئی جتیاں گھن ویندے، کوئی پھلاں دے ہار گھن ویندے۔ جو غریب کوں پچھلے درد بھل ونڄن۔ رووݨ آلیو، باقر دے بابے دیاں قیداں چھٹیاں ہن، باقر دا بابا زندان توں ٻاہر آیا۔ کئی ویلے سڄے ݙیہدے تے روندے، کئی ویلے کھٻے ݙیہدے تے روندے۔ عالیہ سئیݨ دی آواز پئی آندے، ماں مر ونڄے، کیوں ودا روندے؟ باقر دا بابا رنے تے آواز پئی آندے، اماں، واہ قسمت میں او پردیسی دی، میݙے چھٹݨ دا اڄ مُل پوندا۔ او میکوں قید دے صدمے بھل ویندے، میݙا اکبر جیندا۔ صدقے، بسم اللہ۔ اجازت ݙیو تاں ادھا ویݨ سݨاں جیویں بزرگ ذاکر پڑھدے ہن۔ نوکرا، نوکرا۔ میکوں قید دے صدمے بھل ویندے، میݙا اکبر جی۔ بسم اللہ۔ نوکر، بسم اللہ۔ رووݨ آلیو، باقر دا بابا زندان توں ٻاہر ہے۔ روندا روندا میݙا امام واپس زندان آلے پاسے آئے۔ بی بی آہدی اے، ماں مر ونڄی، ویندا کنے؟ باقر دے بابے دی آواز پئی آندی اے، اماں انتظار کرو، ظالم دی کوئی امانت ہے جیڑھی میں ݙیوݨ وینداں۔ او جوانو، میݙا امام ٹردا ٹردا اوں جا تے آئے، جیڑھی جا تے ظالم سامݨے ٻیٹھا۔ ایں کمینے دی آواز پئی آندی اے، سجاد، جݙاں کہیں قیدی دی قید چھٹے، او تاں خوشیاں منیندے، توں روندا کیوں ہے؟ باقر دے بابے دی آواز پئی آندی اے، ظالما، میں کوئی چیز ݙیوݨ آیاں۔ اے کمینہ آہدے، کیوں آیا ہے؟ باقر دا بابا رنے تے آواز پئی آندی اے،